أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في قرآنه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم صدق الله العلي العظيم. بندگان کن دن چکن خالق کائنات نا ارتباط تنگ میوت پی وصل بسے تھچک پیوت پی بہترین وسیلہ انہیں نچچیک دعا بایوت پوین. دعا خدای ریزگوی کا لقپل انچسپو و خدای کے نچلچاو کی دعا زیرتنگ بہترین وسیلے گین غتنگ خدا نا تھک پیوت پی خدا نا وصل چھایوت پی خدا نا رابطہ برقرار چھایوت پی. خدای تبارک و تعالی آیه شریفه که ذکر سوان دی آیه نک پیغمبری فق پلا خطاب بین کسل مولد قل یرس مول ما یعبأ بكم ربی لولا دعاؤکم میون لا بندگان کن لا یرس مول اگر کنتی دعا بچسپو خدا یرگزگوی کا لقپز انچسکن اگر مت پنسک پنا خدا از کنتی طرف لا توجه چگ عنایت چگ زره بچه من مپا چانا دعانا خدا یرگزگوی کا تضرعنا زاری باید پاو لقپز میود پاو دو سبب چچا انسوک پروردگار عالمی لطف و نظر پوغتی کے چھایت پی و خدای رحمت پوغتی کا پھپستا میود پی. ادعونی استجب لکم کنتز نی کنا چل شک دعا بشک مز کنتی دعا پولا اجابت باید پین مز لبیک زره دولا جواب تنگ میود پین. ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين من تصنا دے سوچکن کینی عبادت شیطان اگنا کھون زردونز گورتان ردون زغتان تکبر بتان کھون شخمی کا ذلتنا خوارنا ینبو جہنم داخل چچائی. دی آیه شریفہ پو کہ عبادت شیطان اگنر دون زغ پن جہنم داخل چچائین مولتان روایات معصومین دی عبادت پو تفسیر سن سے دعائے کا یعنی خدا اس مولد دعا بس اگر دعا بے شیطاننا خدا یرگزوے کا تضرع نزاری بین خالی لخستون ان می لقپون کیان می شیطان اگنا تکبر بیتان اردون زغتان اگر دی حالت پگا سوچان یون دی تکبر پو شخمی کا خوار نزلیل نیم جہنم داخل چچائیں. چانا عزیزان متنگا لیک سن سفارش سن سے دعائے کا دعا بہترین وسیلے گن مؤمن فرس دشمن نفس امارہ چوس شیطان چوس دی دشمن کن رنگ شیطان رو نسکرت پیود پی و رنگ دن چکن خالق پولا دسنین پیانوک جگہ تنگ میود پی. اب ماہ مبارک رمضان بہترین خورن خاص فرصت چگن غتنگ دعا باید پی مختلف دعا ایمی شتنگ نوارد سنسد دون انگ چچک کی شاید زربنینک جامعنا کامل ان میود پی دعا چگ ایمی معصومین علیہم السلام شتنگ نگنا تھن سنستنگ دعای ابو حمزہ ثمالی ان کہ امام سجاد زین العابدین علیہ آلاف التحیت والثنائی فقطی کے نغتان دی دعا پتھن مچا سنسد. اگر چی دی دعا کن گا وقت انک گا الزاون انک گا جغن انک زرنان غتنگا ینچائین و لغموین چا مشکل مت و لیکن دی دعا کن کی کھورنگ مخصوص ان میو پی وقت کے تو انک غتنگا ایمیشت انک نقل سنستان غتز مواظبت دک سے غتز ترنگ لکس بسے دینا وقت کن انک کم سے کم رسپکچک زر بیت پی کوشش باغوشائین کی ابو حمزہ ثمالی دی دعا پو یک شخصیت چگ ابو حمزہ ثمالی امام سجاد امام باقر امام صادق و امام کاظم علیہم السلام دیر انچن امام کن درک بسکن و تھکن لیک سن با شخصیت صحابے گی دی صحابہ امام سجاد پوز
امام فقه پیشتانو نقل بین چی کسل مولد کہ ماہ مبارک رمضان چھن کنیانو بیشتر فقه بین چی حضرت فقه پجوک سنا سحری وقت پہ کا مو تو یہ چھنجر نہیں مرچن ادی وقت کنی کا دی دعا پو حضرت فقه پوز تلاوت بیت پا کلن دی دعا پو خدا یرگز گوی که لقپزون انچک تزرع نزارین یم بو امام از مس پیوت پی وانتا یادگار دلوس پیوت پی دعا چیگین چانغت مفاتین کے تلتانا کے تو تقریبا سفار چوچوغی من کیمو یوت پنغتا ممکنین کہ اللہ چام چیک ضرور خلا دی دعا پو موتو سحری وقت کنات سحری زچا خب دو غتا ٹیم شامل پھلان د چوز بہانے کے غتا بود پیوت پی ولذا عزیزان کن اگر سحری وقت کا مچھانا کل نیما اننا یا چھن لئننا یغما چی غتا مچھانا کے تو کوشش ہار وشین کم سے کم ماہ مبارک رمضان رسپا چیک دی افتخار پو غتا توبہ و دی افتخار پو غتا نصیب چھا کہ غز امام سجاد فقی دعائے سحری امام سجاد دعائے ابو حمزہ ثمالی تلاوت بزر بیت دی افتخار پو غتا تبچا چھارو شین ولذا حقیرز بہتر شز کہ گا جگہ صفحہ چیک یا صفحہ نیس ینتی خدمت اللہ دینوگ ریکارڈنگ بسے چوک سے تنگ میت پاؤ کہ انشاءاللہ ینتی سحری وقت پہ کے ٹیم چھانا کیا تو سنزر جو سریابنا یادن لا یا چھن لا دو آما چھانا نیما ینتی کم سے کم کہ نگز جگمہ چکنی سی فاصلہ بین چکتا تنگ دو انشاءاللہ ہم نگز تلاوت بس دین چوگت و ہم ینتی سنگ ینچا ودکنا غنیمت چھے سے واقعا استفادہ بچا کہ خدا یرسنگ مزاد پنا راز و نیاز واقعا دی دعا کنی مضمون کن دعا پہ چیزیں ریوت ضربونی کہ آتا توجہ چھانا کیا تو دی دعا کن لیاں ثواب پچیوت ندون لا توجہ مد نسانا خود بخود انسان تھنچائن دی دعا کنی طرف لا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وآل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم إلهي لا تؤدبني بعقوبتك ولا تمكر بي في حيلتك من أين لي الخير يا رب ولا يوجد إلا من عندك ومن أين لي النجاة ولا تستطاع إلا بك للذي أحسن استغنى عن عونك ورحمتك وللذي أساء واجترأ عليك ولم يرضك خرج عن قدرتك يا ربي يا ربي يا رب يا ربي يا ربي يا رب يا ربي يا ربي يا ربي يا رب بك عرفتك وأنت دللتني عليك ودعوتني إليك ولولا أنت لم أدري ما أنت الحمد لله الذي أدعوه فيجيبني
وإن كنت بطيئا حين يدعوني. والحمد لله الذي أسأله فيعطيني، وإن كنت بخيلا حين يستغرضني. والحمد لله الذي أناديه كلما شئت لحاجتي، وأخلو به حيث شئت لسري بغير شفيع فيقضي لي حاجتي. الحمد لله الذي لا أدعو غيره، ولو دعوت غيره لم يستجب لي دعائي. والحمد لله الذي لا أرجو غيره، ولو رجوت غيره لأخلف رجائي. فقد أمید پویری که شخص دعا بن چلید، یرنگ من کن کنی که امید نردینگ مید، یرنگ من کن کنی طرف لالق پر کینگ ممید. شیازر بنا یرنگ من کن کنی که امید جگنا لق پر کینگ نا امید بس کستو الزق چین. امید نا آرزو کنی که تھن چکھنا شپاو یرنگین. والحمد لله الذي وكلني إليه فأكرمني، ولم يكلني إلى الناس فيهينوني. والحمد لله الذي تحبب إلي وهو غني عني. والحمد لله الذي يحلم عني حتى كأني لا ذنب لي. فربي أحمد شيء عندي وأحق بحمدي. اللهم إني أجد سبل المطالب إليك مشرعة، ومناهل الرجاء إليك مضرعة، والاستعانة بفضلك لمن أملك مباحا، وأبواب الدعاء إليك للصارخين مفتوحا. فریاد تنکن کلا دعا يزقوف حسيد كان يشبا. وأعلم أنك للراجي بموضع إجابة، وللملهوفين بمرصد إغاثة. وأن في اللهف إلى جودك والرضا بقضائك عوضا من منع الباخلين، ومندوحة عما في أيدي المستأثرين. وأن الراحل إليك قريب المسافة، وأنك لا تحتجب عن خلقك إلا أن تحجبهم الأعمال دونك. يري طرف لا سفر بكن كلا لمپنا مسافت پنی مویود. يرنگ وسیل چا يرنگ تود پاو لمپو لیکسینا آسان یود. نی اگر بندلا خدا يرنگ نکری برینگ فاصله تونگنا. كنت گنانا اعمال بد کن استرولك حجاب نپردسوں سین. وقد قصدت إليك بطلبتي، وتوجهت إليك بحاجتي، وجعلت بك استغاثتي، وبدعائك توسلي، من غير استحقاق لاستماعك مني.
ولا استيجاب لعفوك عني، بل لثقتي بكرمك وسكوني إلى صدق وعدك ولجئي إلى الإيمان بتوحيدك ويقيني بمعرفتك مني أن لا رب لي غيرك ولا إله إلا أنت وحدك لا شريك لك. اللهم صل على محمد وآل محمد. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، بحرمة محمد وآله الطاهرين.